ڈنے روگے ٹکٹ ہے، بشی دستے ہیں نا۔ صاحب ڈنے روگے ٹکٹ کجام ہے؟ ایسے وائلڈ وینچر تو الٹا داشتا بلے۔ اشی۔ ما سے انٹر بیتے الحمدللہ۔ ما سے کار گشینتا نو بریں۔ اے درا نندگے جاگہ اٹا ماشاءاللہ متی گرم بھی سک باز ہے، موسم کم چو اے وڑا ہے نا، زی ماشاءاللہ اور گورت صحیح گورتے۔ ماشاءاللہ مرچی پارک بھی شوق شوق ہے۔ ایشی۔ ایک پیدا کے جمپ سلاٹ ایشی جمپ وارتے ہیں، ماشاءاللہ ایشی کپ۔ اے ہستے میں بی سلائٹ، یو سلائٹ، ہمیشہ۔ چار قسم سک بور بیتے، بلے ما شمارا ہمروچ پیش داریں نا۔ ہاں، جو ایک کے بعد ایک کے۔ برف اتکا، کولر گار ہیں۔ ہاں، کولر۔ آپ نے یار برف اتکا، آپ نے محرم میں روچے شربت پیے۔ شربت بھی نہیں یار۔ شربت بھی نہیں، ہاں۔ کولر اندر لے جا۔ آ شربت گار ہیں، برف اتکا۔ اے ہما سرے نا، سجے مسالہ تیار ہے، مچھی گار ہیں۔ مچھی گار ہیں۔ شوربا ورے جان چڑھائے۔ اپنا نام؟ گڑا ہمشی اے ماشاءاللہ جو سلائٹ ہے کہ بلکہ نی کئے کچھ ہنگانا اتکا۔ چاروکا مرچی سے پارٹی بقول مردمانی نا۔ اے تو چیز گپتے ہیں، لاتے انگا چیز ہستا۔ ایسا مر کدی تیار کرتے، ایسا شمے صابن سک سستے ہیں واللہ۔ ہاں، تو انچوش ہے۔ گڈ۔ ہاں، ترا۔ اچھا، شر استاد۔ ہاں، اچھا، ہنر بندہ ہمیشہ، ہاں۔ لکانی آئے کہ میں سالوں بچت۔ تو مرچا مکس کیا، تو چما دھوکا پترگا۔ اچھا۔ تو آرڈر کدی تیار بھی گھنٹے بھی یار۔ ما اگر شمارا پسی گوشت بھی دیا، شما دو روچ سے رند دیتی ہوا۔ ما اکا ٹائم زوال کنگے تا یار، اکا ٹائم زوال رہ گئی نا۔ شمئے مرضی ہے بھائی۔ بقول مردمانی۔ اگر تو بیمار بہ بے گڑا۔ ہاں، یہ بھی گپے ہاں۔ آؤ۔ آمگ مبی ہاں، آمگ بیت ما وہی وار ریٹنے۔ آمگ۔ کہ آئی تو کا کچا پکا مبی۔ یہ پہ مبی نہ چا تو کہ ہونا کا اوشنے تھی شما منا دائی کی تھی۔ ما چونے یہ زندگی گاس لیٹ ہے۔ آ پدا شر اوشتاتا یہ چا۔ شیطان یاد کر۔ آیانی من چون برانی ماشاءاللہ۔ من یکے بیلا ورا۔ او مواد ہے سم پیوتا۔